الذكر واستغفره إنه كان توابا. صدق الله اللهم صل على محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين حبيب إله العالم أبي القاسم المصطفى محمد. اللهم صل على محمد صلى الله عليه وعلى أهل بيته الطيبين الطاهرين سيما بقية الله في الأرضين واللعن الدائم على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. اللهم نور قلوبنا بالقرآن ووفقنا للعمل به. پیش از شروع صحبت مجددا شهادت فقیه مجاهد مظلوم مقتدر مرجع عالی قدر عالم تشیع حضرت آیت الله العظمی امام سید علی حسینی خامنه‌ای، خانواده محترمشان، دختر، همسر، عروس، داماد و نوه 14 ماهش، شهدای دانش آموز دبستانی در مینا، حدود 170 دختر خردسال دبستانی که شهید شدن و همه شهدای اخیر و محضر یکایک شما عزیزانی که در جلسه حاضر هستیم و یا عزیزانی که از طریق فضای مجازی صدا و تصویر ما را دریافت میکنن تسلیت و تعزیت عرض میکنیم و در این صبح جمعه به ارواح طیبه همه این شهیدان صلواتی اهدا میکنیم. اللهم صل علی محمد. फिर एक बार मैं इमाम खामनाई जो फ़कीर थे, मुजाहिद थे, मजलूम, मुक़्तदर, मरजा और उनके खानवादे, उनकी अहलिया ज़ौजा, उनकी बहू, उनके उनके बच्चे और इसी तरह जो है वो जो शोहदा एक मदरसे में जो है वो 170 के करीब जो है वो स्टूडेंट्स, छोटे छोटे बच्चे जो मारे गए, इसी तरह जितने भी शहीद हैं उनकी शहादत की मुनासबत से मैं फिर एक बार आप सभी हजरात जो कि जलसे में हाजिर है और सोशल मीडिया के माध्यम से जुड़े हुए हमसे, आप सभी हजरात को तस्लीयत और ताज़ियत पेश करता हूँ. خب برمیگردیم به مباحثی که ما تا قبل از این جریان داشتیم در تفسیر قرآن. بحثمون صبر در قرآن بود. رسیدیم به مراتب صبر. عرض کردیم که بر اساس روایت پیغمبر اکرم و ائمه معصومین علیهم السلام ما 3 مرتبه از مراتب صبر داریم. یک، صبر بر مصیبت، صبر بر طاعت و صبر بر معصیت. در رابطه با صبر بر طاعت و مصیبت با همدیگر گفتگو کردیم. انشاءالله امروز در رابطه با صبر بر معصیت با هم سخن خواهیم گفت.
اپنی بحث کو آگے بڑھاتے ہوئے جو ہماری بحث صبر کے بارے میں تھی اور صبر کے مراتب اور درجات جو ہے وہ اس کے حوالے سے ہماری گفتگو تھی. ہم نے کہا کہ قرآن میں صبر کے بارے میں کیا کہا گیا ہے. اسی طرح روایات میں جو ہے وہ اس کے 3 مرحلے جو بیان کیے گئے ہیں، صبر بر مصیبت، مصیبتوں پہ صبر کرنا، اطاعت پہ صبر کرنا اور معصیت پہ صبر کرنا. 2 مرحلے جس کے بارے میں ہم نے یہاں پہ گفتگو کی، صبر بر مصیبت اور صبر بر طاعت، مصیبتوں پہ صبر اور اطاعت پہ صبر. آج انشاءاللہ ہم معصیت سے دور رہنے کے لیے، یعنی معصیت سے دور رہنے کے لیے جو انسان صبر اپناتا ہے اس کے بارے میں بات کریں. اول یک تعریفی از صبر بر معصیت داشته باشیم. بعد خود صبر بر معصیت 3 شاخه داره. اون 3 شعبه و 3 شاخه این صبر بر معصیت رو با هم به گفتگو میچینیم. انشاءاللہ پہلے جو ہے وہ ہم اس صبر بر معصیت یعنی گناہوں سے دور رہنے کے لیے انسان جو صبر اپناتا ہے اس کی پہلے ہم تعریف کریں گے، اور اس کے بعد اس کے جو شاخائیں ہیں، اس کے بعد جو ہے اس کی جو ہے وہ فروعات ہے، ان فروعات 3 فروع ہے اس کے لیے، ان پہ بھی انشاءاللہ بحث کریں. معصیت یعنی گناه، معصیت یعنی نافرمانی خدا. صبر بر معصیت یعنی بردباری و مقاومت در برابر گناه و آلوده نشدن دامن انسان به گناه، نلغزیدن در برابر گناه است. این معنای صبر بر معصیت است، یعنی انسان در برابر نافرمانی خدا و معصیت الهی بردبار و مقاوم باشد. مصیبت کے وہ معصیت کے معنی کیا ہے؟ گناہ کے. انسان جو ہے وہ عربی میں یہ لفظ ہے معصیت، اس کے معنی ہے گناہ. اب گناہ سے بچنا کس سے کہتے ہیں؟ یعنی صبر بر معصیت کس سے کہتے ہیں؟ یعنی گناہوں سے آپ دور رہے، معصیت سے آپ دور رہے، آپ نہ پھسل جائے گناہوں کے مقابلے میں، یعنی گناہوں کو انجام نہ دے دے، تو اس کو جو ہے وہ صبر بر معصیت کہتے ہیں. عزیزان و عزیزانی که جلا و تصویر من رو دارید، به فرموده پیغمبر صبر بر معصیت ارزشمندتر از صبر بر طاعت و صبر بر مصیبت. شاید کسی بتواند در مصیبت صبر کند یا در طاعت خدا صبر کند، اما شاید در برابر معصیت که میرسد پایش بلغزد و مرتکب گناه شود. مهمترین مقام صبر و مرتبه صبر در برابر معصیت است، یعنی زمینه برای لغزیدن، آلوده شدن، نافرمانی خدا فراهم باشه، اما انسان برای رضای خدا نلغزد و دامنش را آلوده به گناه نکند. پیغمبر اکرم صلوات اللہ علیہ مجمعین کی حدیث کو مد نظر رکھتے ہوئے تو انہوں نے 3 قسم کے صبر کا ذکر کیا تھا. اس میں سے سب سے مہم اور امپورٹنٹ جو صبر ہے وہ صبر بر معصیت. انسان جو ہے وہ ممکن ہے صبر بر مصیبتوں پہ صبر کرے، اطاعت پہ صبر کرے، لیکن صبر گناہوں کے مقابلے میں صبر کرنا یہ بہت ہی بڑا کام ہے. انسان جب زمینہ ہموار ہو، فیلڈ ہموار ہو گناہ کرنے کے لیے، سب عوامل اس کے لیے موجود ہو،
लेकिन उस वक्त अपने आप को रोकना, उस वक्त न फिसलना, गुनाह को अंजाम न देना, ये बहुत बड़ा काम है। और अपने आप को रोकना गुनाहों को अंजाम देने से, ये सबसे बड़ा सब्र है और इसकी बहुत ही अहमियत है। یه نکته دقیق قرآنی میخوام عرض بکنم و آن این است که صبر بر معصیت در حقیقت شعبه از تقواست، در حقیقت مصداق تقوا می باشد، چون معنای تقوا یعنی خویشتن‌داری، خود نگهداری، از ریشه وقایه میاد. انسان خودش رو نگه بدارد. خب انسان خودش رو از چی باید نگه بدارد؟ تو آیات و روایت داریم که انسان باید خودش رو از ارتکاب معصیت نگه بدارد. و این همه آیات و روایات که در رابطه با تقوا اومد و امر به تقوا شده، در حقیقت داره ما رو امر بر صبر بر معصیت میکنه. اتقوا الله حق تقاته، یعنی نهایت خویشتن‌داری، نهایت صبر و بردباری رو انسان باید در برابر نافرمانی خدا از خودش نشون بده. देखिए सब्र जो है वो सब्र बर मुसीबत फिल हकीका, अगर हकीकत में देखा जाए ये एक मिस्दाक है तकवा। तकवा अगर हम देखें क्या है, अपने आप को रोकना, अपने आप को रोकना। अम्मा किस चीज से अपने आप को रोकना? जाहिर सी बात है गुनाहों से अपने आप को रोकना, ये तकवा है। तो इस हवाले से जो है वो इंसान सब्र करे, हक तुकातिही, यानी जो हक इंसान का है, हक तकवा, तभी वो अंजाम दे सकता है, अदा कर सकता है, जब वो मासियत के मासियत के मुकाबले जो है वो सब्र करे। صبر بر معصیت سه شعبه داره. از خدا بخواهیم به همه ما این سه شعبه صبر بر معصیت رو عنایت کنیم. یک، صبر پرهیزه، یعنی انسان از جاذبه های دروغین گناه و دوری از محیط های گناه آلود رو از این که به این محیط ها برود ترجیح بدهد، که ازش قائل ها تعبیر میکنن تقوای پرهیزی، دور شدن از مکانهای گناه آلود، صحنه های گناه آلود. مثلا مجلسی دعوت شدیم برای مهمانی، میدانیم در اون مجلس گناه وجود داره، اختلاط زن و مرد هستن. در اون مجلس کنار آب که نوشیدنش حلاله شراب هم وجود داره. در اون مجلس فسق و فجور هم هست. اینجا صبر بر معصیت به اینه که چنین مجالسی ما ورود نکنیم، با شهامت و شجاعت یک نه محکم بدهیم که ما در این مجالس شرکت نکنیم. عزیزان، اونقدر این پرهیز از مکانهایی که معصیت میشه، جاهایی که معصیت هست مهمه که حتی اگر کسی، خوب دقت کنید، اگر کسی به قصد ارتکاب معصیت از وطن خودش سفر کند به وطن دیگر، اسلام میگوید تو مسافر نیستی، این سفر سفر معصیت است و اگر اهل نماز باشی باید نماز رو کامل بخونی.
چرا همه اینا میخواد بگی که اگر سفری معصیت هست باید تمیز کنیم، ورود به این سفر پیدا نکنیم. پس اولین قسم صبر بر معصیت پرهیز از گناه میباشه. اصلا دور بر گناه نریم. شاهد این دعای حضرت حجت منصوب به حضرت حجت رو زیاد بکنیم. اللهم ارزقنا توفیقت طاعه و بعد المسیح همین پرهیزه. یعنی خدایا به من رزق بده. چی رزق بده؟ نمیگه اول خونه به من بده، ماشین بده، پول بده، زن و فرزند بده. نه، من در درجه اول دو رزق معنوی ازت میخوام. یک، توفیق پیدا بکنم به اطاعت تو. دو، رزقی به من بده تا توفیق پیدا بکنم از معصیت فاصله بگیرم. نه تنها معصیت نکنم بلکه از دوردن معصیت هم فاصله بگیرم و بعد معصیت. که همین شعبه اول از صبر بر معصیت است. اللهم ارزقنا توفیق طاعه و بعد معصیت. اب ہم نے کہا تھا کہ صبر پر معصیت یعنی گناہوں کے مقابلے میں انسان صبر سے کام لے، اس کے تین شعبے ہیں. پہلا شعبہ اور پہلی قسم جو یہاں پہ انہوں نے بیان کی ہے وہ صبر پرہیزی. یعنی کیا؟ صبر کرنا، ان چیزوں سے دور رہنا. مثلا مان لیجیے آپ کو گناہ کا موقع مل گیا ہو تو اس گناہ سے دور رہنا، یا جہاں پر جو ہے وہ امکان ہے، ایسی جگہ ہیں جہاں پہ جانے سے آپ گناہ میں مبتلا ہو جائے، ان جگہوں سے اپنے آپ کو دور رکھنا، الگ کر دینا ان جگہوں سے. کسی ایسی جگہ پہ جہاں آپ کو دعوت دی جائے، ایسی محفل اور مجلس میں جہاں پر مرد عورتیں کوئی مرض نہ ہو ان کے درمیان، ایک ساتھ ایک ہی جگہ میں بیٹھے، اور پانی کے ساتھ ساتھ وہاں شراب بھی سرو کیا جائے، ایسی چیزیں وہاں فسق و فجور موجود ہو، تو کہا گیا ہے کہ یہاں اپنے آپ کو روکنا، اس مجلس میں نہ جانا، اس محفل میں نہ جانا، اس کو کہتے ہیں صبر پرہیزی کہتے ہیں اس کو. یعنی آپ اس محفل سے اپنے آپ کو روکتے ہیں. اسی طرح کوئی اس سے بھی بڑا جو ہے وہ بڑی چیز ہے، وہ یہ کہ آپ اپنے ملک سے دوسرے ملک کی طرف سفر کریں. اس ملک سے بعنوان معصیت انسان جائے دوسرے ملک میں، وہاں پہ معصیت کرنے کے لیے. کہتے ہیں اس چیز سے انسان اپنے آپ کو روکے، کیونکہ یہ سفر معصیت ہے. کہتے ہیں کہ اگر کوئی نماز پڑھنے والا ہو تو یہ سفر جو ہے اس میں قصر وغیرہ نہیں ہوگی، اس کے لیے کمپلیٹ نماز پڑھنی ہے. ویسے ایسے آدمی تو نماز پڑھنے والے نہیں ہوتے، لیکن اگر نماز پڑھنی ہے تو اس کو کامل نماز پڑھنی ہے، انہیں پوری نماز پڑھنی ہوگی. امام زمانہ جل اللہ تعالیٰ فرج شریف اپنے اس عظیم دعا میں فرماتے ہیں اللہم ارزقنا توفیق الطاعہ وبعد المعصیہ. پروردگارا ہمیں جو ہے وہ توفیق عنایت فرما کہ ہم آپ کی اطاعت کریں، اور اس کے ساتھ ساتھ ہمیں توفیق دے کہ ہم معصیت سے بہت دور ہو جائے. بس یہ کہ معصیت سے دور ہو جائے، معصیت کے ان جگہوں تک بھی نہ جائے. تو امام زمانہ اس دعا میں اس طرح فرماتے ہیں، ہمیں تعلیم دیتے اور ہمیں سکھاتے ہیں کہ ایسی دعا کرنی چاہیے کہ اطاعت پہ ہم لوگ قائم رہے اور معصیت والی جگہوں سے ہم دور رہیں. این نکته الان یادم میاد. تو مدرسه ها استاد سر کلاس میاد، حضور رو قیاد میکنه.
تو روایت داریم که از کجا بدونیم که در پیش خدا عزیز هستیم یا پیش خدا عزیز نیستیم؟ امام فرمود بعضی جاها اگر حاضر باشی و بعضی جاها اگر غائب باشی معلومه که خدا تو رو دوست داره. کجا؟ خوب دقت کنید. فرمود هر کجا که طاعت خداست اونجا حاضر باش. تا دارن حضور خیاط میکنن دستت بلند باشه بگی حاضر. اما هر کجا که معصیت خداست اونجا حضور نداشته باشی، یعنی غائب باشی. یعنی هر کجا که معصیت از غائب باشی یعنی داری اون صبر تبعیضی رو انجام میدی. یعنی هر کجا که مخالفت خدا باشه من اینجا حضور پیدا نمیکنم. بین ما یک ضرب المثل، طرف میگن آقا یک شب 1000 شب نمیشه، یک شب 1000 شب نمیشه. گاهی وقت پدر و مادر میدانن اون مجلسی که میخوان برن توش گناهه، شاید اون روز موفق به خواندن نمازم نشن، دست بچه هاشان میخوان میگیرن ببرن. اما توی فرزند میدانی که رفتن تو اون مجلس یعنی معصیت خدا. اما از اون طرف پدر و مادر بهت میگه بیا همراه ما تو این مجلس، چه کار کنیم؟ اطاعت خدا کنیم یا اطاعت پدر و قرآن میفرماید فلا تطعهما. اینجا اطاعت پدر و مادر رو انجام نده. چرا؟ چون پدر و مادر دارن منو میبرن به سمت معصیت، و حالی که امام میفرماد تو این گونه جاها ما باید غائب باشیم، حضور پیدا نکنیم. پس بنابراین بکوشیم هر مجلسی یا و مکانی که میخوان بریم اول نسبت به اون مکان و اون مجلس یک سوال بکنیم که آیا معصیت خدا هست یا خیر. همین الان یه خاطری از امام راغب براتون بگم. میگم وقتی ایشون رو دعوت میکردن برای یک مجلسی نه نمیگفت، اما چند تا شرط میکرد. یکی از شرطهایی که میکرد اینه که من میام به شرطی که در این مجلس غیبت یک مسلمانی نشه، خصوصا غیبت مراجع و بزرگان. ببین این همون پرهیزه. اگر مجلسی که قرار باشه در اون غیبتی بشه، اونم غیبت بزرگان بشه، و میدونی افرادی هم که تو اون مجلسن آدمای لاابالی هستن، نسبت به اون مجلس پرهیز کنید. आपने देखा होगा कि मदारिस में और स्कूल में जो अटेंडेंस होती है, कौन हाजिर है कौन गायब है, जाहिर सी बात है अब खुदा के दरबार में भी, खुदा के यहाँ भी इसी तरह हाजिरी होती है। हाँ? देखा जाता है जो लोग अगर इताअत की जगह हो, इताअत करने का मौका हो, तो वहां पे हमेशा इंसान को जो है वो हाजिर रहना चाहिए। लेकिन अब अगर जो है वो जहां पर गुनाह और मासियत खुदाबंदी जो है वहां पर हो, तो कहते हैं कि वहां इंसान को गायब रहना चाहिए। यानी हाजिर किसमें रहना चाहिए? इताअत में। और गायब कहाँ रहना चाहिए? जहां पर मासियत का मौका हो। देखिए अगर एक बाप जो है वो अपने बेटे को, माँ बाप जो है यूजुअली जाते हैं दावत वावत पे, जाहिर सी बात है वो अपने बच्चों को भी लेना चाहते हैं दावत, तो बच्चों को ये देखना है कि आया इस महफिल में अगर गुनाह हो, यानी गुनाह करने के मौके पाए जाते हो उस महफिल में, तो ये कहते हैं कि यहाँ पर अगर माँ बाप इससे दावत करे कि आप भी आ जाओ, अपने बच्चे से भी कहे कि आप भी उस महफिल में आ जाए, उस मजलिस में आ जाए, तो यहाँ पर खुदा करीम का सराहतन
دستور ہے، حکم ہے، فلا تطعهما، یہاں پر ماں باپ کی اطاعت کرنی جائز نہیں ہے. گرچہ انسان پر واجب ہے ماں باپ کی اطاعت، لیکن جہاں گناہ اور معصیت کرنے کے مواقع فراہم ہو جائے تو وہاں پہ اپنے ماں باپ سے کہنا چاہیے نہیں، فلا تطعهما، ان کی اس وقت اطاعت آپ پہ واجب نہیں ہے، اس سے اپنے آپ کو اس معصیت سے روکنا چاہیے. امام خمینی رضی اللہ تعالی علیہ کے حوالے سے مجھے بات بتائی یہاں پر، اگر انہیں کوئی دعوت دیتے تھے کہ ان کے ہاں امام خمینی چلے جائے، ان کی دعوت کو ایکسپٹ کرے، تو امام خمینی کی ہمیشہ یہی شرط رہتی تھی کہ اس محفل میں گناہ انجام نہ دیا جائے. کون سا گناہ؟ یعنی کسی مومن کی غیبت نہ کی جائے، مراجع کی غیبت نہ کی جائے. دیکھیے امام دعوت پہ جاتے تھے، لیکن ایسی دعوت سے جو ہے وہ ہمیشہ جو ہے وہ انکار کرتے تھے جہاں پر کسی مومن کی غیبت ہو اور کسی مرجع کی غیبت ہو. بس ایسی محافل سے اپنے آپ کو دور رکھنا، یہ کیا ہے؟ وہ پہلی قسم ہے صبر کی، صبر پرہیزی ہے، اپنے آپ کو روک. پس این صبر پرهیزی رو تو زندگی خودمون جدی بگیریم. من اسمش رو گذاشتم حضور و غیاب. جایی که باید حاضر باشیم و جایی که نباید حاضر باشیم حاضر نباشیم. این صبر پرهیزی است. اما شعبه دوم صبر بر معصیت صبر گریز است. صبر گریز و فراره. یعنی اگر یه وقتی در صحنه گناه ناخواسته حضور پیدا کردن، واقع شدن، صریحا از اون منزل و از اون محفل گناه فرار بکنن. صبر گریز. یه آیه در قرآن داریم خیلی زیباست. ففروا الی الله. بعضی جاها درنگ کردن و موندن جایز نیست، باید فرار کنیم، باید فرار و گریز داشته باشیم. کجا؟ جایی که ناخواسته در صحنه گناه قرار گرفتیم. دوسرا شعبہ یا پہلے شعبے کو جو ہم نام جو رکھیں گے، جس کا ہم نے کہا تھا صبر پرہیزی، اس کو بھائی اٹینڈنس، حضور و غیاب کے نام سے یہاں پر کہاں ہمیں غائب رہنا چاہیے، کہاں ہمیں حاضر رہنا. معصیت کے وقت جو ہے وہ ہمیں غائب رہنا چاہیے، طاعت کے وقت ہمیں حاضر رہنا چاہیے. دوسرا شعبہ اور دوسری قسم اس صبر کے حوالے سے، صبر پر معصیت پہ اپنے آپ کو روکنا، وہ کیا ہے؟ صبر گریز. انہوں نے جو ہے اس کا نام رکھا ہے صبر گریز، یعنی فرار کرنا، بھاگنا. کوئی انسان جو ہے وہ اس کو یہ پتا نہیں ہے، ایسی محفل میں قرار پاتا ہے جہاں پر گناہ کے امکانات بہت ہوتے ہیں، اس دل سے گیا نہیں وہاں، لیکن ایسے ہی وہ اس مجلس میں کسی بھی طریقے سے آ گیا، لیکن اس کو یہ اندازہ ہو گیا ہے کہ اس مجلس میں آپ گناہ ہونے والا، تو اس کو بھاگنا چاہیے اس محفل سے، اس چیز سے اپنے آپ کو دور کرنا چاہیے کہ ایسے گیا نہیں ہے، اپنے چاہت کے مطابق وہاں نہیں گیا، لیکن ایسے وہاں پہ کسی نہ کسی طریقے سے وہاں پہنچ گیا. تو یہ فرماتے ہیں کہ اس سے وہاں سے بھاگنا چاہیے. قرآن میں بھی ہے فَفِرُّوا إِلَى اللَّهِ، ایسی جگہ سے آپ کو بھاگنا چاہیے، فرار کرنا چاہیے، تاکہ وہ انسان جو ہے وہ گناہ کا مرتکب نہ ہو. یعنی نہ خاصہ کسی جگہ پہ جانا جہاں گناہ کے امکان ہے، اپنے آپ کو دور رکھنا اس سے، اس کو کہتے ہیں صبر گریز اور فرار. پس ما یک پای گریز باید داشته باشیم، پای فرار داشته باشیم، فرار از گناه. یک جمله غلطی هست که از قدیم تو گوش ما خوندن
گر خواهی نشوی رسوا همرنگ جماعت شد. خب دقت کنید، گر خواهی نشوی رسوا همرنگ جماعت شد. یعنی اگر یه جایی رفتی، یه مجلسی رفتی که آلوده به گناه شد، تو هم مثل اونا گناه بکن. نه، اینجا اسلام صبر گریز رو قرار داده. اینجا باید فرار بکنی. اگر مثل اون جماعت نشدی هنر کردی، به الا اگر زود خودتو باختی به درد نمیخوری. من 2 نمونه رو از تاریخ براتون، یک نمونه قرآنیه، صبر جناب یوسف سلام الله علیه، صبر گریزه. آیه 23 به 24 یوسف رو امروز رفتیم ملاحظه بفرمایید. عزیزان، اولا دعا کنید که این صحنه‌هایی برای ما پیش نیاد و اگر پیش اومد از خدا بخواهیم توفیق پاک دامنی رو به ما عنایت کنه. آیه اینه و راودت غلتی قوتی بیت و راودت غلتی، چراغ سبز نشون داد زلیخا، همون زنی که جناب یوسف در خانهش بود، و غلقت الابواب، تمام درها رو هم بست، و قالت استجیب الله و قالت حیث لک، همه چی برات آماده. چی داره میگه؟ زلیخا که الان نماز شیطان شد، همه چی رو آماده کرد برای آلوده شدن دامن جناب یوسف. اما جناب یوسف قال معاذ الله، قال معاذ الله، من پناه خدا میبرم، انه ربی، من یک صاحبی دارم که خدا بوده باشه، احسن مثوای، خوب تربیتم کرد که در میدان گناه زودها نلرزد. خب همه زمینه ها برای گناه آماده، در بسته، زن هم داره چراغ سبز نشون میده، هیتا لک. اما قرآن چه زیبا به ما نوید میده، و من یتق الله یجعل له مخرجا. کسی با خدا معامله کند، تقوا پیشه کند، ما همیشه راه گریز و فرار رو براش قرار میدیم، او تو بنبست قرار نمیگیره. خب اینجا روایت به کمک میاد، بگه جناب یوسف به خاطر اینکه کم به گناه نده، اینجا صبر گریز رو انتخاب کرد. از صحنه گناه داره فرار میکنه، درهای بسته یکی پس از دیگری به روی یوسف باز شد، درهای بسته باز شد. بله، شیطان میگوید غلقت الابواب، تمام درها بسته شد، اما خدای صابران میگوید و من یتق الله یجعل له مخرجا، من درهای بسته را به روی شما باز میکنم. خب اومد تا در آخری که به خارج منزل منتهی بشود، قرآن میگوید که صاحب خانه، مرد خانه خارج شد. تو صحنه عجیب داره.
یوسف و زلیخا با همدیگر در حال نزاع هستند. اینجا باز شیطان در قالب زلیخا بر علیه یوسف میشه، رو میکنه به شوهرش، میگه این شد نتیجه زحماتی که ما برای این جوان کشیدیم، او قصد تعدی به من داشت. باز و غلقت الابواب، به ظاهر تمام درها داره به روی یوسف بسته میشه، اما خدا میگه یوسف تو صبر گریز داشتی، من تو رو تنها نمیگذارم. و من یتق الله یجعل له مخرجا. تو روایت داری، تو خدایی هم هست، میگه اون کسی که پشت در بود به عزیز مصر میگه عجله نکن، در ذو قضاوت. ببین پیراهن یوسف از جلو پاره شده یا از پشت سر. اگر از جلو پاره شده حق با زلیخاست، یوسف میخواست هم به گناه بده، زلیخا از خودش دفاع کرد. اما اگر دیدی پیراهن از پشت سر پاره شده حق با یوسف. زلیخا میخواست او رو به گناه بکشاند، اما یوسف گریز از گناه داشته است. وقتی نگاه میکنن میبینن پیراهن یوسف از پشت سر پاره شده. خدا میگوید تو اگر صبر بر گریز داشته باشی، من همه جا مدافع تو هستم. و من یتق الله یجعل له مخرجا. صبر گریز دوسری قسم جو انہوں نے صبر فرار یہاں پہ بیان کی، اس کے حوالے سے کہتے ہیں کہ ایک غلط جملہ جو ہے وہ لوگوں کے درمیان معروف ہے، یعنی اس کا مطلب یہ ہے کہ جو جماعت کام انجام دیتی ہے اسی جماعت کے ساتھ ہونا چاہیے، مطلب جماعت جو ہے وہ غلط کام بھی انجام دے سکتی ہے اور اچھے کام بھی۔ یہ جملہ غلط ہے، انسان کو ایسا نہیں ہونا چاہیے کہ انسان جو ہے وہ اس جماعت کے ساتھ ہو جائے، وہ گناہ کر رہی ہے تو ہمیں بھی گناہ کرنا چاہیے، نہیں، اس جماعت سے۔ یہ غلط جملہ ہے، فارسی میں رہیے، اس کا ترجمہ بیان کر رہا ہوں۔ ہمیں کبھی بھی اس جماعت کے ساتھ نہیں ہونا چاہیے جو گناہ کے مرتکب آپ الگ ہو سکتے ہیں، چاہے کوئی آپ کی جو ہے وہ برائی بھی کرے۔ انہوں نے کہا اس کے حوالے سے دو نمونے ہیں تاریخ میں، تاریخ کے حوالے سے میں دو نمونے بیان کر رہا ہوں یہاں پر۔ پہلا نمونہ جو ہے وہ حضرت یوسف علیہ نبینا علیہ السلام کا ہے۔ اب دیکھیے اس کا اگر آپ قصہ قرآن میں بھی آپ پڑھیں گے تو اس کے حوالے سے کس طرح وہ پوزیشن اور کس طرح وہ صحنہ اور وہ ماحول ایجاد کیا گیا، کس کی طرف سے؟ زلیخا کی طرف سے، تاکہ یوسف گناہ میں پڑ جائے۔ تو ہر کام جو ہے وہ زلیخا نے کیا اس کمرے میں، ہر طریقے کی جو ہے وہ فیسلٹی فراہم کری، دروازے بند کر دیے اور ان سے کہا ابھی موقع ہے، آپ آ جائیے، غلط کام آپ کریے۔ لیکن دیکھیے صبر بر گریز، یعنی یہاں پر وہ راستہ اپنایا حضرت یوسف علیہ نبینا علیہ السلام نے، اس گناہ سے اس نے دوری اختیار کی اور فرار کر گئے، بھاگ گئے اس گناہ سے۔ تو کہا حضرت یوسف نے معاذ اللہ انہ ربی، میں خدا سے پناہ مانگتا ہوں، اس گناہ کو میں انجام نہیں دے سکتا ہوں، وہ میرے پروردگار ہے، احسن مثوایا، اسی خدا نے جو ہے وہ میری تربیت کی۔ دیکھیے زلیخا اس ماحول میں یوسف کو پکارتی رہی، آجا گناہ کی طرف آپ آ جائیے، لیکن حضرت یوسف نے وہ راستہ اپنایا۔ تو قرآن بھی اس کی حکایت کرتا ہو، وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مَخْرَجًا، جو بھی اپنے آپ کو دور رکھے گناہ سے، تقوی اختیار کرے، تو خدا کریم ایسے راستے اس کے سامنے کھول دیتا ہے جس سے وہ بھاگ جائے۔ ہوا کیا؟ زلیخا نے کوشش کی پوری طرح سے، لیکن یوسف جو ہے وہ بھاگتے رہے۔ تو کہہ رہے جتنے بھی دروازے وہ تھے سب کھل گئے، کیونکہ یجعل لہ مخرجا، خدا کریم اس کے لیے جو ہے وہ راہ خروج
भागने का रास्ता उसके लिए फराहम। भागते भागते जब अजीज मिस्र अंदर आ गए, फिर जुलेखा के जो है वो शौहर जो थे वो अंदर आ गए, तो मक्कारी की उस वक्त जुलेखा ने क्या कहा, देखिए यूसुफ मुझ पे दराजी करना चाहता था, मेरी इस्मत पे आंच आने वाली थी या मेरी इस्मत को लूटना चाहते थे। तो अब यहाँ पे क्या कहा गया, ये कि जाहिर सी बात है, अब हजरत यूसुफ के पास कौन सा वो प्रूफ है कि नहीं मैं ऐसा करना नहीं चाहता था, मैं तो भाग रहा था। तो वही अजीज मिस्र वहां पे एक आदमी था, उन्होंने कहा ठहरिए, हम यहाँ पे इतनी जल्दी हमें कजावत नहीं करनी चाहिए, जज नहीं करना चाहिए, हमें ये देखना है अगर यूसुफ का कुर्ता आगे से फटा हुआ हो तो यूसुफ गुनाहगार, तो जाहिर सी बात है इसने पकड़ा होगा जुलेखा को, और जुलेखा ने उसके जो है वो कपड़ों को आगे से फाड़ा। अगर आगे से इसके कपड़े हट गए हो तो जाहिर सी बात है कौन मुकस्सिर है, हजरत यूसुफ। लेकिन अगर इसके पीछे से जो उसका कुर्ता फट गया हो तो इसका मतलब है नहीं, यूसुफ भाग रहा था तो जुलेखा ने इसको पीछे से पकड़ लिया, आ जाओ। तो यहाँ पर ये देखा गया, जब कुर्ते को देखा गया वो आगे से फटा हुआ नहीं था बल्कि पीछे से कुर्ता फटा हुआ था। तो यहाँ पे ये कहा गया कि यूसुफ जो है वो बेगुनाह है। बस यूसुफ ने इस गुनाह के इस तीर और इस जगह से अपने आप को अलग कर दिया और भाग गया। खुदा ने भी उसके लिए यजअलहु मखरजा, उसके लिए रास्ते जो है वो हमवार किए भागने के। اما نمونه دوم، شایعه بگم یوسف پیغمبر بود، ما که اسمت نداریم. نه، اگر بخواهیم خدای متعال این اسمت در برابر گناه رو به انسان میده. ما در ایران یک شهری داریم که من 3 سال درش حضور داشتم، گرگان. یک جوانی کارش نظافت خیابان ها بود، پارک ها بود، ما بهش میگیم رفتگر. حالا شما در اصطلاحتون چه میگید؟ اون که نیاز مالیه. یک سحری وقت سحر داره جارو میزنه، یه وقت چشمش میفتد به یک کیف، باز میکنه میبینه چند هزار دلار تو این کیف هست. از آن طرف کارت شناسایی صاحب کیف هم در کیف هست. اینجا جنگ است بین نیاز و صبر بر گریز از معصیت، حرام خوری. اگر من به صاحب این پول اطلاع ندم، برای همیشه نیاز مالی من برطرف میشه. خدا امتحان میکنه. کی؟ یه جوان هنوزم مجرد ازدواج نکرد. شیطان میگه این پول رو بگیر، زندگی بر خودت تشکیل بده، خانه بخر، ماشین بخر، از این رفتگری هم خودت رو نجات. نزاع بین شیطان و فرمان خدا. از اون طرف عقل میگوید حرام خوری نکن. خدا میفرماد لقمه حرام تو شکمت نذار، این نجس تو زندگیته. جوونه، بعد میاد این کیف پر از دلار رو به شهرداری همون بخش تحویل میده، زنگ میزنن به صاحب پول، به صاحب پول میاد پولشو دریافت میکنه. این میشه گریز از معصیت. یعنی در صحنه معصیت قرار گرفت اما فرار کرد از معصیت، خودش رو به حرامخوری مبتلا نکرد. پس بنابراین عزیزان، اگر کسی بخواهد گریز از معصیت داشته باشه، صبر گریز داشته باشه، خدا هم دستشو بعد
مسئولین دیدن که این جوان بسیار پاک دامنیه، آوردن اینو تو همون شهرداری تو یک بخشی استخدامش کردن، یک شغل محترمانی هم بهش داد. اب آپ یہاں پہ سوال کر سکتے ہیں کہ جو آپ نے مثال دی تھی وہ مثال ایک پیغمبر کی تھی، وہ معصوم تھے، تو ان سے یہ کام آسانی سے ہو سکتا ہے، اس کے لیے کوئی اور مثال ہو سکتی ہے جو عام عادی بشر جو ہے وہ ایسے صبر پر گریز اور فرار سے کام لے؟ انہوں نے ایک مثال دی، یہ شہر ہے ایک ایران میں گڑگاؤں، جہاں پہ یہ 3 سال رہے ہیں، وہاں پہ ایک سویپر تھا جو جھاڑو دیتا تھا سڑکوں، تو مجرد تھا، ایک جوان سا تھا، تو ایک دن جو ہے وہ صبح سویرے وہ جھاڑو مارتے ہوئے اس نے تھیلا پا لیا، تو اس تھیلے میں جب دیکھا تو اس میں بہت سارے ڈالر تھے، ہزاروں ڈالر انہوں نے فرمایا۔ اب یہ اس بیگ میں اس کے علاوہ اس کا آئیڈینٹی کارڈ بھی تھا اس بندے کا جس کے پیسے تھے، تو اب اس کے ذہن میں دیکھیے اچانک وہ تھیلا اس نے پا لیا، اب یہاں پہ اس کے دماغ میں اس کے دل میں وسوسے اور شیطانی فکر آنے لگی کہ میں یہ پیسے رکھوں۔ اب ظاہر سی بات ہے جو سویپر ہوتے ہیں ان کی حالت جو ہے وہ اقتصادی طور پہ بیچارے بہت ضعیف ہوتے ہیں، کمزور ہوتے ہیں، تو اس کے ذہن میں یہ آیا کہ میں اس پیسے کو رکھوں، ادھر سے کہہ رہا نہیں یہ کام جو ہے وہ حرام ہے، عقل اس سے کہتی کہ یہ کام حرام ہے۔ تو اس جنگ میں جو ہے وہ اس نے کیا کیا، یہ گیا ایم سی ڈی کے آفس میں، وہاں جو ایم سی ڈی کا دفتر تھا اس میں چلا گیا اور یہ کہا کہ یہ پیسے میں جھاڑو مارتے مارتے میں نے یہ تھیلا پا لیا، یہ اس شخص کا جو آئیڈینٹی کارڈ اس میں تھا۔ تو ایم سی ڈی کے مسئولین جو دیکھا، ظاہر سی بات کی ضرورت بھی تھی، تو اس جو سویپر تھا جھاڑو مارنے والا تھا، تو اس کو ایم سی ڈی میں ایک بہترین کام مل گیا۔ دیکھیں خدا نے اس کو جو ہے وہ عزت بخشی کیونکہ اس نے صبر بر فرار اختیار کیا تھا، اس پیسے سے اپنے آپ کو روکا، اور خدا نے بھی بہترین شغل اور بہترین ذمہ داری اس کو ایم سی ڈی کے آفس میں عنایت کری۔ ما دو تا کلمه داریم واسه تغییر پول، یکی با واو، یکی بدون واو. اگر از پول بگذریم، از پول راحت میگذریم. یعنی چی؟ یعنی اگر از پول حرام به راحتی بگذریم که همون صبر گریزه، فردای قیامت از پل صراط که میگن از شمشیر چیه؟ تیزتره و از مو باریکتره، یک لحظه غفلت آدم در ته جهنم قرار میگیره، دیگه اونجا مثل برق از پل صراط میگوره. خب بگیرید اگر از پل بگذریم از پل میگذریم. دیکھیں ایک دو کلمے ہیں، دو لفظ ہیں، ایک فارسی میں، دونوں جو ہے وہ فارسی کے ہیں فی الواقع، پول اور پل۔ پل تو آپ جانتے ہی ہیں، پل کس سے کہتے ہیں؟ برج کو، جس سے عبور کرتے ہیں ہم لوگ۔ پیسہ جو ہے وہ پول یعنی پیسہ، کہتے ہیں کہ اگر آپ حرام پیسے سے اپنے آپ کو بچا کے رکھیں گے، پول جس میں واو ہے، پول برج میں واو نہیں ہے، کہہ رہے اگر آپ جو ہے وہ پول حرام یعنی جو مال حرام سے آپ گزر جائے تو قیامت کے دن جو ہے آپ پل سے آسانی سے گزر جائیں گے، پل صراط سے۔ وہ پل صراط جو ہے اشد من السیف و ادق من الشعر، جو تلوار سے بھی تیز تر ہے اور بال سے بالکل باریک تر ہے۔ تو اگر آپ اس پل حرام سے اور پیسے جو مال ہے، مال حرام ہے، اپنے آپ کو اس سے بچا کے رکھیں گے، اس سے فرار کرو گے، ظاہر سی بات ہے آپ اس پل صراط سے آسانی سے گزر جائیں
یه روایت الان یادم اومد بسیار زیباست، همین صبر گریز. میگه اگر در خیابانی عبور میکنی، در مقابل زن نامحرم زیبایی جلوت مجسم شد، 3 جور میتونی گریز داشته باشی. اگه برای رضای خدا این لحظه ای که این زن میخواد رد بشه، تو نگاه به بهانه نگاهی به آسمان میکن که چشمت به نامحرم نیفته. خدا به اندازه مخلوقات آسمانی برات ثواب میده. یه لحظه یه گریز چند دقیقه داشته باش. 2، یا برای رضای خدا سرتو بنداز پایین. یه بهانه. خدا به اندازه مخلوقات زمینی، اما فقط خود انسان ها 8 میلیارد انسان، درخت ها هست، ریگ های بیابان هست، برسان تعداد موجودات زمینی خدا برات ثواب میده. 3، گریز سوم، اگه برای رضای خدا یک لحظه چشماتو ببند. همین که قرآن میگه قل مؤمنین چی؟ یغضوا من به مؤمنین میگید وقتی مواجه به حرام میشید چشماتونو ببندید. این چقدر داره؟ روایت میگه خدا به اندازه موجودات آسمان و زمین برات ثواب میده. پس ببینید صبر بر گریز چقدر قشنگه. از صحنه گناه فرار بکن. فرار کردن گاهی اوقات به آسمان نگاه کردن، گاهی اوقات به پایین نگاه کردن، گاهی اوقات چشمو بستنه. خدا میگه تو این گریز و فرار مقدس رو داشته باش، من هم با این معامله رو میکنم. इन्होंने हदीस का जिक्र किया यहाँ पर कि अगर आप हम लोग सब जो है रास्ते से चल रहे हैं तो एक लेडी आपके सामने खूबसूरत लेडी जाहिर हो गई, आपके मुकाबले में आ गई, तो आपकी रिएक्शन क्या होनी चाहिए? आपका बरखुर कैसा होना चाहिए? 3 तरीके का रिएक्शन आपका हो सकता है उस लड़की और उस औरत के बारे में। पहली रिएक्शन आपकी ये कि आप उसकी तरफ न देखें बल्कि आसमान की तरफ देखें, यानी अपनी उस आंखों को जो हटा के उसके जिस्म से आप आसमान की तरफ देखने लगे। तो इन्होंने फरमाया इस हरकत और इस काम के अवज में क्या मिलेगा इस बंदे को? कहते हैं कि जितने भी मखलूकात आसमानी मखलूकात है उनके बराबर इस इंसान को जो है वो सवाब मिल जाएंगे। इस एक हरकत से, एक रिएक्शन से। उसने उस लड़की की तरफ नहीं देखा बल्कि आसमान की तरफ देखा। दूसरी रिएक्शन आपकी क्या हो सकती है? आपका भरपूर क्या हो सकता है? ये कि आप अपनी नजरें झुका दे, जमीन की तरफ आप देखें। तो इन्होंने फरमाया इसको कैसे सवाब मिलेंगे? कितने सवाब? जितने मखलूकात जमीन में, मखलूकात जितने लोग रह रहे हैं, या मखलूकात लोग ही तो इतने हैं, 8,000 मिलियन जो है वो लोग हैं और इससे भी ज्यादा बाकी मखलूकात है, तो इनके बराबर इसको क्या मिलेंगे? सवाब मिलेंगे। तीसरी रिएक्शन क्या है? तीसरा काम ये जो बंदा कर सकता है, अपने आंखों को बंद करे, ना आसमान की तरफ देखे ना जमीन की तरफ देखे, बल्कि आंखों को बंद करे। तो कहते हैं कि इसको कितने सवाब मिल जाएंगे? जो आसमान के सवाब है पहले वाले उसमें मिले थे, जमीन के सवाब जो उनको मिले थे, ये दोनों जमा करके इस बंदे को ये सवाब मिलेंगे जिसने जो है वो आंखें बंद कर दी। कुरान में भी इसके बारे में कहा गया है कि लोग अपनी आंखों को जो है वो बंद करें और नामहरम की तरफ न देखे, जो खुदावंद करीम ने हमें वहां हलाल नहीं रखा है उसकी तरफ न देखे। آخرین شعبه صبر در معصیت صبر ستیزه.
بله صبر ستیز یعنی مبارزه با فساد و ایستادگی در برابر معصیت، هدفش هم ایجاد تغییر و پاکسازی محیط از معصیت باشه. یعنی گاهی انسان نه راه فرار داره، به قول مفاسر نه راه پس داره نه راه پیش داره. اینجا باید با معصیت مبارزه بکنیم. قرآن مثال میزنه ستیز بر معصیت. جناب ابراهیم سلام الله علیه قرآن میفرماد فجعلهم جذاذا، تمام مظاهر معصیت یعنی بت‌ها را همه را با تبر ابراهیمی خودش شکن الا کبیرا لهم لعلهم الیه یرجعون. پس ما اینجور میگیم تعالیم دین میگه صبر بر معصیت، میگه نرو به سمت معصیت، میشه صبر پرهیز. حالا که گام افتادی فرار بکن، گریز. اگر امکان نداشت ستیز و مبارزه کن کہ اگر در این مبارزه هم کشته شوی شهید هستی. تیسری قسم جو ہے وہ صبر کے حوالے سے وہ ہے صبر ستیز اور جنگ میں لڑنا. دیکھیے پہلا جو ہے انہوں نے قسم جو پہلی قسم بیان کی تھی وہ پرہیز ہے، ان محافل اور مجالس میں نہ جانا. دوسری قسم اگر کسی طریقے سے ایسی مجالس میں جو ہے وہ یہ پہنچ گیا، پتہ نہیں تھی بندے کو، وہاں سے بھاگنا جہاں پر گناہ کی مجلس اور محفل. تیسری قسم انہوں نے کہا کہ نہ، جہاں آپ نہ بھاگ سکتے ہیں نہ پرہیز کر سکتے ہیں تو وہاں آپ کو کیا وظیفہ ہے آپ کا، اس کے ساتھ لڑنا ہے. ایسی جگہ جس سے وہ ماحول اور محیط صاف و پاک ہو جائے، برائیوں سے گناہوں سے وہ پیر جو ہے وہ ختم کیا جائے. انہوں نے حضرت ابراہیم کی مثال دی، جو بت وغیرہ جو تھے جو نماز بن گئے تھے کفر اور فسق و فجور اور مشرکیت کے، تو حضرت ابراہیم نے کیا کیا، ان بتوں کو جو ہے وہ توڑ دیا. تو پھر جو اپنی وہ قبر بڑے بت کی گردن میں آویزان کر دی، یعنی اس کی گردن میں اس کو آویزان کیا. پھر وہ قضیہ طولانی ہے. تو دیکھیے یہاں پہ آپ کو کیا کرنا ہے، یہاں گناہ سے آپ کو لڑنا ہے، بھاگنا نہیں ہے، پرہیز نہیں کرنا ہے، بلکہ گناہ کو ختم کرنے کے لیے آپ کو مقاومت کرنی ہے اور اس گناہ کے مقابلے میں آپ کو لڑنا. از خدای متعال میخواهیم هم پرهیز از معصیت، هم گریز از معصیت و هم ستیز با معصیت رو به ما مرحمت بفرماید. ہم خدا سے یہ دعا کرتے ہیں کہ ہمیں خداوند کریم جو ہے وہ پرہیز از گناہ، فرار از گناہ اور جنگ اور اس گناہ سے لڑنے کی توفیق عنایت کرے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علیکم ورحمۃ اللہ.